بسم الله الرحمن الرحيم. إخواني أخواتي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا اليوم سنتعرف على كيفية إنشاء درس تربوي، يعني مشروع تربوي انطلاقا من برنامج سكراتش 2.0. إذا بعدما تعرفنا على كيفية التحكم في الخلفيات، الأصوات، الكائنات، نذهب إلى البرنامج لإنشاء مشروع حقيقي وبرنامج تربوي وهو عبارة عن درس. إذا ندخل إلى الأيقونة الخاصة بالبرنامج. كما ترون فاللغة المختارة هنا فرنسية، لأن الدرس الذي سنقدمه اليوم هو درس بسيط، وهو درس باللغة الفرنسية. C'est une leçon de grammaire ou bien de conjugaison ou bien comme on veut. إذا سنختار مثلا une leçon de grammaire. إذا لا حاجة لنا بهذا الكائن، donc on va faire supprimer. سنختار كائنا إما من المكتبة أو نختار مثلا الكائن، لأن الحركة التي يقوم بها هي عبارة عن كأنه يشرح. إذا نختار هذا الكائن celui-là، ونختار كما يمكن أن نحمل مثلا صورة أستاذ أو أستاذة تقوم بالشرح إلى آخره. الآن سنذهب إلى اختيار الخلفيات كما رأينا من قبل les نختار مثلا مسرح، أو نختار مثلا هذه الخلفية. يمكن كذلك أن نختار رسما أو صورة من الإنترنت لقسم. إذا أنا أردت أن أذهب إلى ما هو موجود في البرنامج. إذا الآن بعدما قمنا بتحميل الخلفية والكائن أو اللوتان، الآن نذهب إلى البرمجة. يمكن أن نضيف الصوت، لكن الصوت سنتركه إلى الآخر. نذهب الآن إلى البرمجة مباشرة. أول شيء دائما نذهب إلى événement، الأحداث. quand le rapport vert est cliqué ماذا سيحدث؟ إذا répéter indéfiniment، كما أقول دائما indéfiniment لكي تتكرر هذه اللبنات يعني باستمرار. أول شيء نذهب إلى attendre une seconde. عندما نضغط على العلم الأخضر سينتظر ثانية، ونذهب إلى les apparences. أول حاجة dire hello. dire، نحن سنقول مثلا bonjour. bonjour. إذا دائما bonjour les enfants مثلا. نحتاط في المضامين التي نمررها. نحاول أن نكتب بدون أخطاء دائما. bonjour les enfants. aujourd'hui on va faire appel sur les adjectifs.
Donc, dans la carna, bonjour les enfants, aujourd'hui on va, on va faire un rappel sur les objectifs qualificatifs. Bien. Et dans la contrôle, on va attendre 5 secondes. Donc, نزل أطفال القراءة. attend 5 secondes. وسا نذهب إلى apparence نكتبو voilà. lisez les phrases. نوقف البرنامج. الأحسن أن نوقف البرنامج عندما نكتب ونضع اللبنات les phrases. lisez les phrases suivantes. صحيح الجمل التي نريد جملة جملتين 3 جمل 4 جمل حسب الدرس التي نريد. suivante. ثم نذهب إلى contrôle. attendre. سننتظر 5 ثواني أو 6 ثواني أو 10 ثواني حسب مستوى التلاميذ. lisez les phrases suivantes. donc اكتب أول جملة. donc phrase 1 donc par exemple les enfants, les élèves, donc les enfants font, donc sont, bien paraissent, bien semblent, sachent. الجملة الثانية. إذن الجملة الموالية attendre كذلك. attendre 5 secondes, bien 6 secondes. نذهب toujours إلى apparence. اكتب الجملة الثانية. مثلا les enfants N majuscule. Voilà. Les enfants semblent sages. Je vais mettre Tania par exemple. Par exemple, la grande mosquée blanche. نختار أي جملة نريد أو المحتويات التي نريدها. les contenus, c'est à nous de voir. Donc on va maintenant aux questions. Pour les questions, on va toujours faire donc attendre 5 secondes. وقت القراءة ونذهب الآن إلى الأسئلة. donc demander. donc on va écrire la question ici. سأكتب السؤال هنا مثلا. donc relever les adjectifs dans la première phrase de la phrase 1. Ça c'est une question. Et then relever les adjectifs de la phrase 1. هنا لدينا اختيارين. إذن si, alors sinon. Si la question est juste ou bien la question elle est fausse. Donc nous avons deux choix. Donc on va à opérateur,
نختاروا هذا ونرجع إلى كابتور، نختار réponse. Donc si réponse est sage, donc سنقول parents, on va dire, on نقول bravo par exemple, bravo. نكتبها نكتبها ماجيسكول كاملة، برافو. سينون ماذا سنكتب؟ سنكتب ديزولي مثلا، لا نكتب خطأ، من الأحسن أن نكتب ديزولي لكي لا يشعر المتعلم بالإحباط. إذن ديزولي. إذن السؤال الثاني مثلا attendre، نذهب إلى سؤال آخر مثلا 5 attendre 5 secondes، نذهب إلى الأسئلة. السؤال الذي نريد مثلا، بما أننا في درس دونك لا لوسون دي زادجكتيف كاليفيكاتيف، يمكن أن نضيف سؤال آخر par exemple relever les adjectifs épithètes. Une autre question c'est relever les adjectifs attributs par exemple. Donc relever bien قبل ذلك relever les adjectifs dans la phrase 2. Relever les adjectifs qualificatifs, les adjectifs qualificatifs dans la phrase 2. Donc, pour la même chose, on va donc dans contrôle, si alors, sinon. يعني اختيار الاختيارين. Then, si la réponse, on a vu la capteur, si la réponse, أو قبل capteur نذهب إلى opérateur، نختار هذه كما. Donc si réponse égale الجملة الثانية لدينا la grande mosquée blanche, donc nous avons deux adjectifs, grande et blanche. Donc si c'est la réponse est grande et blanche, donc bien grande et blanche, bien grande, virgule, blanche, comme on veut. Et donc si la réponse est grande et blanche, l'apparence sera bravo. Bravo. Sinon, la réponse sera désolé. نشير إلى أنه من الممكن بدل أن نكتب مثلا دير برافو، تقول هذه مثلا الفتاة في الحالة الأولى دير برافو، يمكن أن نذهب إلى الأصوات ونختار صوت فيه مثلا صوت جمهور يهتف ب يعني يشجع، وهناك صوت هناك أصوات تقترح هنا على ماسكا 2.0. يمكن أن نسجل أصواتا، أو يمكن أن نسجل حتى صوتنا، أو نختار الصوت مثلا الصوت خاص ب يعني الإجابة الصحيحة، ويمكن أن نضع هنا صوت، نذهب إلى صون ونختار صوت
يدل على أن الإجابة خاطئة. من هذا سنفعله في دروس إن شاء الله مقبلة. هذا فقط تقديم أول ومبسط لكي نتعلم البرمجة بهذا البرنامج سكرام 2.0. إذا نتابع الأشياء السهلة ثم من بعد سنضيف دروسا أكثر تركيبا. إذا ديزولي يمكن أن نضيف مثلا سؤال آخر. أعطوه دائما 5. ونذهب إلى السؤال الموالي. donc demander يمكن أن نطرح أكبر عدد من الأسئلة التي نريدها بهذه الطريقة. إذا هي طريقة سهلة ليست طريقة صعبة جدا، فقط التمرين. إذا demander nous avons relevé les adjectifs لأن هذا الدرس هو بصراحة ليس الحصة الأولى، ولكن يمكن أن يكون الحصة الثانية، لأن من المفروض أنهم تلاميذ سبق لهم وأن تعرفوا على مفهوم un adjectif qualificatif. Par exemple, attribut. Dans les deux phrases. Donc, ça nous donne دائما contrôle. Si la réponse إلى capteur، نختار capteur opérateur، نختار دائما نفس العملية تتكرر. capteur هناك réponse. Si la réponse est adjectif, on a dit attribut, c'est sage, l'attribut du verbe. Donc, si la réponse est sage, donc on ira dire bravo, bien, très bien, très bien. Bien, parfait. اختار. Sinon, نكتب بدل مثلا désolé, réfléchis bien par exemple, réfléchis en minuscule, réfléchis bien. Bon, في الأخير contrôle. Ça نضع attendre une seconde. والآن نذهب لنرى مشروعنا. إذا bonjour les enfants, aujourd'hui on va faire un rappel sur les adjectifs qualificatifs. Donc lisez les phrases suivantes. Les enfants semblent sages. De la grande mosquée blanche. Relevez les adjectifs dans la phrase 1. هذا البرنامج الشيء الجميل فيه أن يمكن أن التلاميذ يمكن لهم الإجابة على الحاسوب. إذا نكتب donc la première phrase c'est sage. Donc sage, on va taper là la réponse. Donc أظن أنه يجب أن هنا relever يجب الفصل بينهما.
سنعيد الكرة. Donc, bonjour les enfants, aujourd'hui on va faire un rappel sur les adjectifs qualificatifs. يمكن أن ننسى مثلا بعض اللبنات ولكن يجب أن نكتب attendre une seconde. يجب الفصل بينهما. نكتب sage. Bravo, très bien. Donc إذا كان هناك سرعة فيمكن أن ننتظر مثلا 5 ثواني. نكتب ثانيا relever les adjectifs qualificatifs dans la phrase 2. مثلا نكتب grande et blanche. Grande et blanche. Grande et blanche. Bravo. Donc bravo. Relever les adjectifs qualificatifs attribués dans les deux phrases. Donc on va écrire sage. Sage. Très bien. Donc on نعود إلى ça se répète infiniment. إذا أردنا فقط أن نكررها مرة واحدة فيمكن أن نفعل مثلا هنا بدل répéter indéfiniment يمكن أن نكتب فقط une fois. Répéter une fois مثلا une fois. كما ترون هذه العملية ستتكرر مرة واحدة، وإذا أردنا أن نعيد نضغط على الزر انتهاء. إذا آخر مرة. Bonjour les enfants, aujourd'hui on va faire un rappel sur les adjectifs qualificatifs. Lisez les phrases suivantes. Les enfants semblent sages. La grande mosquée blanche. Relevez les adjectifs dans la phrase 1. Par exemple, on a dit, on va écrire sage. البرنامج مهم بالنسبة للأطفال. يمكن الآباء كذلك يتعلموا البرمجة، حتى الأطفال أنفسهم. Bravo. Donc, relevez les adjectifs qualificatifs dans la phrase 2. Donc, c'est, on a dit, grande et blanche. Grande et blanche. Bravo. Donc, relever les adjectifs qualificatifs attribués dans les deux phrases. Donc, on va écrire par exemple sage. Très bien. Très bien. Donc, الآن يمكن أن نعود إلى الآن قد تمت بنجاح إنشاء درس تعليمي مبسط فيه أسئلة، وهذه الأسئلة يمكن المتعلمين أن يجيبوا عليها انطلاقا من الحاسوب. هذه الميزة موجودة في هذا البرنامج. ويمكن كذلك أن ندخل موسيقى مثلا هادئة. donc on va faire son. يمكن أن donc son jouer le son. مثلا لدينا اختيارات كثيرة، نختار مثلا من الأحسن أن نذهب إلى اختيار موسيقى هادئة مثلا. موزار أو موسيقى متعددة instrumentale.
هناك عدة اختيارات. هذه المقاطع قد سبق لي وأن حملتها من الإنترنت. هناك خيارات كثيرة، مثلا موزارت. إذن كما ترون، كما سبق أن تعرفنا عليه مثلا في فيديو سابق، كيفية التحكم في الصوتيات. لأن هذا المقطع قد تم تسجيله انطلاقا من الحاسوب. يسمعون. نذهب إلى سكراتش ونعود إلى هنا ثم نضغط. إذن الآن نعود إلى آخر مرة. الدرس موجود كما ترون بالصوت والصورة والخلفيات إلى آخره. إذن العملية الأخيرة التي أود أن أركز عليها، إنه دائما بعد الانتهاء يجب تسجيل sauvegarder ou enregistrer sous اختار مثلا document sous اسم مثلا grammaire زون 1 ونقوم بحفظه. عندما نريد أن نذهب إليه نذهب إلى document ونجده هناك. إذن الآن قد تم إنشاء درس، donc c'est une leçon de grammaire en français بنجاح. ويمكن أن مثلا بدل أن نختار مثلا درس بالفرنسية نختار درس بالعربية أو رياضيات. سنرى ذلك إن شاء الله في فيديوهات مستقبلية إن شاء الله. أتمنى أن تكونوا قد استفدتم من هذا الفيديو، وإلى اللقاء في فيديوهات أخرى إن شاء الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.